آیا باری فکر کردید که در تاریخ انسانیت احتمال انسانی به شما عیناً مانند وجود داشتن از چند فایز است؟ برای 100% جواب دادنتان باید از حضرت آدم شروع کرده تا زمان ما میلیاردها انسان را پیش نظر بیارید. از این رو میگویند که انسانها جفت آفریده شدند. حتی میگویند که در دنیا هر شخص دوگانی که دارد که هم دیگر را نمیشناسند، یعنی خیلی به هم مانندند. البته از لحاظ سیما وقتی بختیار در پایتخت به دنیا آمد کسی نمیدانست که دوگانی که او رفعت شکیب 1 سال پیش در شهر دیگر تولد شده است. خلاصه گپ بختیار و رفعت مثل دو پنگوین به همدیگر مانند بودند، ولی بجز مانندی ظاهری دیگر هیچ چیز مشترک نداشتند. آنها در دنیای تماما فرق کننده به دنیا آمده بودند. هیچ کس گفته نمیتواند که دو نفری به هم مانند در همه کار مانند باشد. آخر مانند بودن اصل آن را داشته نمیتواند. رفعت، این زن در اینجا چیکار میکند؟ نمیدونم، من هم نفهمیدم. من او را آوردم. جمیله از این پس در نزد من می ایستد. شما چی ها میگوید لطیفه خانم؟ چیزی شنیده باشه همان را میگویم. جمیله در همین جا میماند. نه، این خیلی نمیشود. الکی شد. به این هم تو خانه رو ترک نکرده بودی؟ مادر، عزیزه رو من راضی کردم برای گشت آمدنش. آن چی کردنی هستی از برای خدا نکن. تو خاموشیست. باز گپ میزند. کودکی تو را نبیرم را صاحبی کرده ایستادم. چخل شما را با دروغهایش باور کننده است. تو به جای دیگران گپ زدن به خودت نگاه کن. به پسرم یگان روزی حلال نشان ندادی. برای طاهر حتی نگاه نکردی. تو حتی نمیدونی که طاهر تخمی بیرون میخورد یا آب جوشانده. حتی نمیدونی که پسرم کدام اندازه پای افضل را میپوشد. من مجبور نیستم که همه این رو بردارم. با این قدر پزنی طاقت کرده نمیتوانم. یا این زن رو زود از خانه روان میکنی یا اینکه من میروم. خواهش دل تو شود گفتم مادرش را ناپسندی میکند. همین را میخواهی؟ یا اینکه مادری فرزندش را از در بیرون کند؟ گپ زن رفعت. چرا خاموشی؟ ها گپ زن رفعت، همش را اعتراف کن. خاموش نیست پسرم، گپ زن آخه. رفعت گپ زن، خاموش نیست. گپ زن گپ زن. تو میگویم پسرم گپ زن. برای چی خاموشی ساده ای؟ نکن همش را نخ رفعت.
بین ما هر چی که بود همش رو به این زن بگو. ریفت کمزن رو خیز کمزن خدای ما باید زود یگان چی ها؟ من باید زود از هوش روم. خون ریفت کمزن رو خیز کمزن همش رو یک با یک نخی. دستم کنده شده است. خونم با زمین ریخته ایستاده است. خونی می ریخته که درک نمیشتد. گرم و گرم. ریفت پیسرم. ریفت؟ ریفت هوشیار شو. ریفت پیسرم. با خود بیا. ریفت بدار شو. هوشیار شو آخیر. ریفت خوب هستی ریفت. هوشیار شو آخیر. با خود اومد ریفت خوب هستی؟ هوشیار شو. عزیزم هوشیار شد. عزیزه جو مادر جمیله. خیلی خوب با خود آمده باشی من میروم. این مسخره بازی رو دیگر دوام داده نمیتوانم. عزیزه التماس یک دقیقه است. حاضر من همه چیز رو درست میکنم. نباشد درست کن. این زن رو از خانه پیش کن ریفت. فقط بعدی مردنی من مادری نبیره به دنیا می اومدگی رو نمیگذارم رود. لیکن مادر یگان خیل مادر نیست. مادر گوش کن، عزیزت درست میگوید. من وی رو برده در یگان مهمانخانه زیبا جای میکنم، در نزدش یک پاسبان میگذارم. تمام نمیشود. جمیله رود من هم میروم. باز طاهر را هم همراه میگیرم. برای مرا عصبی کردن و مرا عذاب دادن با پسرتون نیرنگ بازی میکنید. باوریم نمیآید به شما لطیفه خانم. ما میرویم شما راحت کرده شینید. مادر عزیزت درست میگوید. جمیله اینجا ایستاده نمیتواند. برای چی ایستاده نمیتوانسته است؟ در شکمش فرزندی تو را میبردارد. تو چی گفتنی هستی ریفت؟ آن کودک از ریفت نیست. دروغ میگوید. گپ زن ریفت. هم مادر کودک از من نیست. چه خیل از تو نیست؟ تو چه خیل این گپ را میگویی؟ انا همین خیل میگویم. دروغ نگوی پسرم. من با چشمم دیدم نتیجه سنجش را. این زن چه خیل عقلی تو را سرت گرفته است که حتی فرزند خودت رو این کار میکنی. حیف باد بر تو طرفی کی رفته ای نمیفهمم. حالا هم مادرت از نتیجه های سنجش گپ میزند. نتیجه های سنجشی یک کاغذ قلبکی از لطیفه خانم. کنی گپ زن کارهای هیله‌گریت رو. چرا خاموشی؟ مکار. من یگان هیله نکردم. تو به خودت نگاه کن. تو اینقدر زنی بد اخلاق هستی. مرا گوش کن. در این خانه به مادری نبیرم این خیل گپ زدن رو حق نداری. حالا هم نبیرم میگوید. پدر اون کودک ریفت نیست، انیل است. چی؟ ها. انیل گفتی؟ به فکرم شما دیوانه شدید. نه من به این تحقیر اکنون طاقت کرده نمیتونم. تو شرم نمی کنی که دیگران رو تهمت میکنی ها؟ من یگون کس رو تهمت نمی کنم. دروغ گفته ایستاده است. ریفت گپ زن. این زن برای از تو انتقام گرفتن دروغ گفتنش رو با مادرت گپ زن کنی؟ مادر عزیزه راست میگوید. پدر کودک انیل است. نه شما حق ندارید که مرا تحقیر کنید. چرا؟ از یگان چه شرمی داری؟ ها از تهمت های کرده تو شرم دارم. در اصل تهمت کردگی تو هستی. ریفت وای انیل رو جیغ زن. آمده همه چیز رو نقل کند. انیل رو؟ جیغ زن. این شرمندگی با او رسد. گپ زن که آید. کاشکی الم انیل رو جیغ زن بیاید. مایلش حاضر. رضا؟ من فربه شدم یا اینکه کاستیوم تنگ است؟ حاضر همین خیلی داشته است که این آدم را خراب نشان میدید. یعنی
با نسل نو موافق میشویم. بله بله. سلام علیکم. سلام. آفرین. مرحمت. پاچه شیمش همین اندازه باشد برای کار؟ بخیر باشد فؤاد. یا اینکه بختیار را یافتی؟ نه اکا تا حال نیافتم، لیکن بسیار یک چیزی مهم شنیدم. از بختیار مهمتر چی شده میتواند؟ عزیزه به این چی علاقه دارد؟ اکا این رفت گپ زدنگیر. زمین گوش دارد وای ندارد. گپ زن. رفت محبوبهش رو به خونه آورده است. چگونه محبوبه؟ تو چه گفته ایستاده ای؟ متاسفانه همین خلکه. وای یک کاتیبه داشت که نامش جمیله. چی؟ گوش کن فؤاد، این گپ راست است؟ ها اکا راست. و باز این زن در بطنش از رفت کودک دارد. با تو کسی پار نشود. اینو موزیکی؟ از عاشقانه آواز میرن. من یک رفتر دیمه در کجا بودنی همدی را معین کرده خواستم که ایتی که پول و معلومات ها در کی بودنش معلوم نمیشود. برای همین نقص پرسو کردن میکن. کسیومی مرا بیار. رفت، من تو را نابود میکنم رفت. بخیر سلیم. عذرخواهی اومدی؟ ها عذر پرسی اومدم. با خدا؟ با خدا انیل، از عشق تو مرده ایستادم، خبر نداشتم انیل. در حقیقت من رو دوست می‌داری؟ بیهودگویی رو بس کن. من کجای تو رو دوست دارم؟ آقای فت رو جغ میزند. انیل؟ تو برای چی وقتی علم رو میبینی شک شده میمونی؟ علم؟ نه که چه علاقه؟ بختیار چه زده بود است برای همین وای کردم. برای چی باشه؟ یکم واقعا نشده باشه که برای همین شک شده موندم. واقعا شود من را جیغ میزند. برای چی تو را جیغ زند؟ بیشتر رو کنی آزیر میفهمیم. لبای پدر. انیل، از تو بودن کودک رو به لطیفه خانم میگویی؟ چون که به ما باور نمیکند. چرا گپ زنم؟ حقیقت را گپ زن. چه خیلی حقیقت؟ فقط حقیقت را. کودکی در بدن جمیله خانم بوده را پدرش منم. چی؟ پوپسیکی فوس. اون کودک رو پدرش منم.
ҷазои туро диҳад. боз гӯё ба ман ошиқ будааст. ин боз чӣ гуна тӯҳмат аст? ту ки ҳастӣ ки ба ман даст мерасонӣ? тӯҳматчӣ ифлос. духтарам ҳолоист. гуфтаҳои Анилро шунидед, ҳамин тавр не? шунидам. ту маро аҳмақ хаёл мекунӣ. ин ҳариф беиҷозати Рифат ҳатто ба ҳоҷатхона рафта наметавонад. ҳолон ки чӣ гуна Рифатро дурӯғгӯ барорад? ман дурӯғ намегӯям, латифа хонум. боз дурӯғ намегӯям мегӯяде? ин бетарбияро бин. ту чӣ гуна иҷозат медиҳӣ ки чунин тӯҳмат зананд Рифат? ба ту бовариам намеояд. ин ту буда наметавонӣ. اوه انیل دروغ میگوید یعنی؟ албатта дурӯғ мегӯяд. تو دروغ گفته ایستاده ای؟ من دروغ نمیگویم آقای رفت. даматро гир мулоим хунук. бо чашмонам дидагиро бовар кунам ё ин ки туро? ҷамила дар батнаш набираи маро мегардонад. ман сухани охиринамро гуфтам. дар ҳамин ҷо меистад. гап тамом. биё духтарам, биё рафтем. биё ба ин ҷо шид. ман бо ин зан дар як хона намеистам. нахоҳӣ чор тарафат қибла. ман меравам. عزیزه ایستا. ба ин ифлосиё дигар сабр карда наметавонам Рифат. ман меравам. عزیزه التماس آروم شو. ягон хел ором шуда наметавонам. бас аст. تو با یگان جا نمیروی. جمیله میرود. ман меравам. ها تو میروی؟ духтарам ту хомӯшист. онро ба ман не, ба модарат гӯй. مادر؟ جمیله در این خانه نباید ایستد. ман модари набирамро ба кӯча равон намекунам. او کی گفت که با کوچه روان کنیم؟ در میمان خانه می ایستد گفتم. میمان خانه نشود موافقی طبع دلش یگان خانه میگیریم. در پیشش یک پاسبان میگذاریم. ту рав дар болои сари занат посбон гузор. ман набирамро бесоҳиб намегузорам. رفت شنیده هایم راست هستند؟ کاتبت در این خانه چکار دارد؟ намин ту намерасидӣ. ҷамила акнун котибаи Рифат нест. акаи Айтекин модари кӯдакаш аст. از کجا اینقدر باوری حاصل کردید؟ санҷиши ДНКро бо чашмони сарам дидам. رفت هنگامی با دختری من خانه‌دار بودن کاتبت رو حامله دار میکنی. باز شرم نکرده گرفته به این خانه میاری. جمیله رو میپروند، مرا هم پروند. پدر وضعیت تماما دیگر خیلی است. اگر اجازه دهید در بیرون من با شما شرح میدیم. چی رو شرم میدی؟ همه چیز عیان است. падар он кӯдак аз Рифат нест. دخترم مادر رفتی خیلی نمیگوید. чӣ гуфтани вай ягон аҳамият надорад. ман ба шавҳарам боварӣ дорам. чӣ гуфтани ман муҳим нест. ҳамин хел. Рифат занатро шунидӣ? шунидӣ? مادر اکنون گپ رو اینقدر دراز نکنید. بعد گپ میزنیم. اکا فرصت همین اینها بین خود جنجال کردن گیرند. ما گریزیم. از جای بیتا گرد نجوم. رفت مادرت نتیجه سنجش DNK را دیدم میگوید. با اینش چی میگویی؟ آبای نتیجه سنجش حقیقی نیستند. آنها رو فقط عوض کرده است. عزیزه هم این حقیقت رو میداند. تهمت از سرم چی گذشته است نمیدونم. البته نمیدونی. آمده کودک انیل رو به سری من بر میکنی. حالا هم انیل میگویده رفت تو دیوانه شدی. چی خیلی انیل در حیات من بغیر از تو دیگر هیچ کس نبود. انیل کی هستی؟ انیل اکه که من این خوشاردیم. من هم یک مرد تندرستم. خطای رفت و آنها بینید آدمی صحت سلامت. با این پوپسی چی کاری من چی میشود؟ یه بس هسته پوپسیک چه این خدر پس زدید؟ من هم غرور دارم. مرد بد هم نیستم. و خودم آبرو دارم. ها؟ درست میگه. درست. بس کنید.
این کاری بازی است. падар агар рифат ин занро ҳомиладор мекард ман дар ин хона як дақиқа намеистодам барои рифат нигоҳ намекардам ин зан рӯи рост ба шавҳари ман тӯҳмат карда истодааст асл ту тӯҳматчӣ духтарам, ту чизе ки гӯӣ дурусташ ҳамон аст. рифат, лабай ака. бо ту дар берун гап мезанем. майлаш, гап мезанем. латифа хонум илтимос бас аст акнун аз ҳечи сари рифатро беҳуда дар бало намонед агар фикри рифатро кунӣ бояд аз инҷо равӣ. ман аз ин ҷо равам чӣ воқеа шуданашро медонед латифа хонум ягон чиз намешавад. аз ту ва аз падарат халос мешавем. агар ба ин боварӣ ҳосил мекардам дар ин хона як сония намеистодам лекин афсӯс ки падарамро аз шумо зиёдтар мешиносам кани гап зан, ин зан барои чӣ кӯдак розони ту мегӯяд? тӯҳмат мекунад. лекин ҳамин гапро модарат ҳам мегӯяд. вазъи саломатии модарамро медонед акай Айтекин. фаромӯшхотирӣ дорад. ягон мушкиле нест акай Айтекин. дар дохили оила ҳал мекунем. як зан омада авзои оиларо вайрон карда истодааст. ту боши дар пеши ман мулоим хунукона ҳал мекунам мегӯӣ. акай Айтекин, ин мушкилот байни ману завҷаам. ҳал мекунам гуфтам, ҳал мекунам. иншоаллоҳ. ба ман нигар. агар азиза хафа шавад, туро осуда намемонам. огоҳ бош. ман ягон вақт азизаро намеранҷонам. иншоаллоҳ. рифат, ту то ҳозир масъалаи бахтиёрро ҳал карда натавонистӣ. дар ин ҷо бо чӣ корҳои машғулӣ? ин корро аз решааш ҳал кун. паго ин масъалаи бахтиёрро аз решааш бояд ҳал кунем. майлаш падар. аз рӯи ман ҳузури оилаатон вайрон шуд. чӣ гуна ҳузур духтарам? дар ҷои ин зан будагӣ ҳузур мешавад. ту худатро ғамгин накун. бисёр метарзам латиф хонум. агар Айтекин гуфтани вай одам ба кӯдаки ман зарар расонад чӣ? аввал бояд аз болои ҷасади ман гузарад. ту ҳеҷ натарс. на ба ту ва на ба набирам ягон осеб намерасонад. майлаш. падарам чӣ гуфт албатта хафа шудани туро намехоҳад. дар ин хона як дақиқа ҳам намеистам лекин аз корҳои мешудагӣ метарсам чунки падарамро бисёр нағз мешиносам. ба худо чизе ки гӯӣ ҳақ асти азизаҷон, лекин илтимос ба ман каме моҳлат де. ба ягон кас зарар нарасонда ин корро ҳал мекунам. зудтар бош. худоё мадад кун. чизе гӯянд гуфтанд гиранд. лозим шавад гӯшҳоятро маҳкам мекунӣ. ва ғайр аз ман гапи ягон каси дигарро нашунад. майлаш. ту бояд сиқ нашавӣ духтарам. фақат худатро не, дар баднат будаги кӯдакро фикр кун. эйлем лабай латифа хонум. ҷои хоби ҷамила хонумро омода кардӣ? ҳа, омода кардам. ҳозир рафта як хоби зебо кун. дам гир. ягон касро фикр накун. ман ҳастам. инҷо ҳама тинч мешавад. майлаш. худо нигоҳ. шаби хуш.
ба худо ки аз ту тарсидан дар кор. аз рӯзи аввал латифа хонумро ба кафи даст гирифтӣ. ин фақат оғоз аст. боз чӣ аст? азиза, ӯро аз ин хона меронам? хайр, бисёр як рӯзи вазнин буд. ман ба ҳуҷраам мебароям. акай айтекин чӣ қадар ба ғазаб омад, дидӣ Роберт? бо он ғазаб Рифатро тирборон карда мекушад, гуфтам. боз накард. ин Рифат мурданӣ надорад магар? доимо бо аҷал рӯбарӯ меояду, лекин боз халос мехӯрад. сафсатагӯӣ накун, Роберт. چی خیل نمیمیرد؟ همه میمیرند. عزیزه به خانه برگشته است. یک چیز دیگر هم است. جمیله هم به خانه آمده است. چی کار میکنه؟ لیکن انیقدر نتوانستیم. агар хоҳӣ ки латифа хонум туро дӯст дорад, бояд як коре кунӣ ки Тоҳир туро дӯст дорад. мутаассифона, Тоҳир набераи дӯстдори Латифа хонум аст. агар Тоҳир тарафи ту шавад, азиза хонум дар ин ҷо ҷой намеёбад. хайр чӣ илоҷ? то таваллуди кӯдакам бо вай эркача нағз муносибат кардан мегирам. лекин баъд писараки ман шоҳзодаи ин хона мешавад. муҳаббати Латифа хонум ба Тоҳир анҷом меёбад. латифа ҳоло дар куҷост? дар толор? майлаш, ба ту барори кор. چی حال داری دخترم؟ با کمک شما بهترم خانم. باز هم بهتر میشوی. نبیرم در شرطهای بهترین به دنیا می آید. به هر یک احتیاجش من خودم سر و کار میگیرم. چه خیلی که شما خواهید لطیفه خانم؟ از روی اینها شده از دهان طاهر جانم حتی یک کلمه نمی براید. خاموش خاموش میکرده در خانه پسرم. لیکن نبیره به دنیا می آمدگیم این خیل نمی شود. انشالله. انشالله خانم. طاهر چرا تو گریه میکنی؟ از آن زن قهر کردی؟ تو هیچ غمگین نشو، گریه نکن. من آن زن را از این خونه پیش میکنم. وای کودکم کودک پدری تو نیست. شد تو پروا نکن، بیهوده اشک مریز. کودک یگانه این خونه تو هستی. پدرت هم تو را بسیار دوست می‌دارد.
خیر دیگر گریه نکن جانی من همش خوب می شود بیا جونکم کستف شو از اینجا. ای تو چی کار کرده ایستاده ای؟ چرا حیوانی بیچاره رو عذاب میدی؟ با تو چی ابله؟ جانی آفریده خدا رو اذیت میدی باز کاری تو چی میگویی؟ ها همین خیر باز با تو حساباتی همه؟ گوش کن اگر یک باری دیگر یک جاندار رو عذاب دادنت رو بینم تو را پشیمان میکنم. چیکار میکنی؟ مرا تهدید میکنی ها؟ نه تهدید نیو همچون تکلیف قبول کن برادر. حاضر من به تو نشان میدم. درد میکند برادر؟ درد میکند کنی گبزن؟ درد کشیدن همین خیل چیز است. از این بعد درد هر جاندار را در قلبت حس میکنی. مرا فهمیدی؟ اما مالش دستم رو سرده. از همه حیوان ها هم موضوع میپرسی. گفتم حاضر زودتر بیرا چشمم نبینه تو را. تستر احمق خدایا. پسرم تو به این محله نو کچیده اومدی همین خیلی حساب بشود خولا. نامت چیست؟ رمضان. بسیار یک نامی زیبا. آیله در کجاست؟ اون طرف کمی معما خولا. هیچ گپ نی زیب نشو پسرم. خداوند جای هر یک غیب زده رو میداند. با کفتن یافت نمی شود لیکن یافتگی ها می کفتگی هایند. تو هم کفتن رو دوام ده یک روز حتما میابی. مرا فهمیدی پسرم؟ خیر نظمان. خدایا از کجا فهمید که به جستجوی برادرم برآمدم؟ فیلم پیران سفر. من شرایطی در دانشگاه خواندن را ندارم. دادر شما در خارج تحصیل میکنید؟ بله. حالا میبینی چه خیل پول میدهی. این ناممکن است. برای من مخول شد؟ قبول میکنی؟ باورم نمی آید. تشکر زیاد. البته که مخول شد. زاد روزت مبارک جانم. انا این رو گیر. با خودت شیمی کاستومی نو گیر و مادر رو تبابت کن. تشکر زیاد. لازم نبود. کمی مبلغ لازم است به من. مادرم بیمارند. باید داروهایشان رو خریداری کنم. اشکی مادر. فرزنداتان سالم همیشه سر بلند. آخر من دیلم با پایهای تو میسوزد. شین میبرم. زورش که نمیرسد. پول ندارد زندگی کند. مادرت را برده به خانه پیران سالان پرتاید. ضربه زندگی. چی؟ تو این رو از کجا دیدی؟ عربا یک طرف استید. دیلوار؟ وای دیلواری عربکش رو میگویی؟ خیانت در عشق. همش رو فهمیدم. سلامت باش. من میرم. رفتی رفتن گیر با من چی؟ ناکامی ها در زندگی. لعنت به این زندگی. این زمان در جیبکم سون ندارم. ما رو ببخش برادرم. خدایا خدا بردم. من همچون مادر. خدایا نفهمیدم برای چه؟ خورسندی ها با فاجعه میرسند. من با جای پسرم از شما عذر میخوام. بیایید به خانم بروید. نه محترم سفر من میروم. مادر جان نمیدونم یک بار اسوش رفت. نمیدونم چی شد.
наздикони бемор шумоед? بله من شوهرش میشم. احوالش چطور است؟ امتحان زندگی. صدای آشنا و مخلصان در انتظار خیرالدین بازار اینک با البوم جدیدترین بازگشت مهاجر با سرود و ترانه های دلانگیز پیشکش شما عزیزان دل دیده میگرداند. تلفن برای تماس 918 76 26 26 907 99 26 26. ما شما را انتظار. منم دل داده ای تو بمیرم از غمی تو عاشق اون چهره ای تو ناز مکنه نازنی